تريئوا زلخم أبسئلي ناي حرستاينا مسارحيت تتكون بتقلال شما مسارع تبهال إذا مسارع زيئة بزح سرحتي اتسرح أو قبراي إذا مسارع زيئة إذا مسارع زيئة ناي هزبنان ناي عدنان عند حقن تبلنا ياون ينقسامبر أي بزحاني سلازي إزياء كابتوم بحلاوي ناي تحرارسا ميلاتات هزبنا دارقا 8% بزا مسارحة إزياء مسارع إيو سرحاتو زكاناون أتي إن مقبنة نتقاملون أتي إن استفالالي فابريكاتاتن أتي إن عداقا مسينا نتقاملون بزا مسارع إزياء زتمرت أيو عرستاي أو جزي حاجاي مسارعو أواديدو يتنحمو كرمتي كأتو خلو قنبة السنة مسارعو أواديدو أو عروه أوني مقبه زبل عبلي عصانيحو بزا مسارع زي أيو سروحو زكاناون سلازي بزا مسارع زي بزح مستنكر بزح سراحتني زسرح أتي مبزحتو هزبنا عب كتما زنبر نايزا مسارح زي تقمي يفلط ريخون مبزحتو ويس أشماتخ بب حدا يفلط ريخون أزي تريئو زلخم عب قصر حدا زلو نويت بحال نويت كمزي تريئو زلخم عب دحريتو عب جاف زتندل خوينو عب قدميتو ناي مس أرعوت متححزي زتندل ويكعا نشتي بحرحار ملكت عميقا تتحزو يزخون نويت نعرف مأتون ندقري مأتون أوزي تريئو زلخم مبتحتي بخلت تقاس إذن الدل سلازي قصيلنا خا قصري كلت كرينا قصر خلت أبزال علي بجافنيت لكم إذا قصر خلت قعا نرعوت يا تملكت عرعوت كعت بهالشما عرعوت بيمان سقامن عب ما أجروا عرزو علكوينو بخلت إيجاز ككلت ندال اللوا أما أخل كعا حنت ندال تجبرا ما أخل ملو خينا خلات ويك عامي آتي خيب سوساون شافا بتحتي صبيب كاتنا غلا ويك عن اشتي حرحر ربي لك نتمران متحازي نفتي خيون تكمل كنا قدري ثلاثة كان رأي خلنا خا عرفي تبهال إذا عرف زيا عملويت تأتو خوينا عرف خا محرشات أبجافا ململ بيلنا نتقربامه من محرشة مأتويت نتكملها إذا عرف زي أخا المحرشة تحزلنا أي مالتي قصينا ناب قصري 4 نقصل قصر 4 خا دغري خا مس محرشانا بكرفز زتحاز دغري بحال نقصل ناب قصري حمشتا قصر حمشتا خا محرشة أيو محرشة أنت وانا جيركمي ناب عرفي زأت خوينو اتي قندي بلح خوينو نتو كنحرس كلنا مجمريا ጫፉ ናብ መሬት ዝኣቱን ነት መሬት ውነይ ፈላማይ እንዳበንቆሮ ዝኸይድን ማሕረሻ እዩ ድጉሪ ኸዓታኡ ተቐቢሉ ገፊሕ ገንሒ ገብረልና ዕቱ እንዳሓረስናያ ንኸይድ ዝኸይድ ማሕረሻ ብድጉርን ፍጠር ገንሒ ይበሃል ንቐጽል ናብ ቁጽሪ 6 ቁጽሪ 6 ክንቅጽል ከለና ከርፈዝ
كرفز ندقرن نمحرشان ترنيفو زحز كوينو انكاب نويت بزمص قال كرفزن بمران كرفزن ايو زتحازلنا كنقصل كلنا ناب قصر شوعت خا قراقرو تبهال قراقرو كابرعود بخلتي يقص اب كلتا قص تندلا خوينن ጫፈን ከም ጉቡጥ ዝበለ ኮይኑ ኣብ ጫፍ ሕርሕር ኣቢልካ ብምራን ከርፈዝ መጽያ ኣብ ጫፍ ነው ዑር መእሰሪ እንጥቀመላ ቁጥር 7 በጽሕና ኣለና ንኺድና ቁጥር 8 ቁጥር 8 ምራን ቀደም ንብሎ ምራን ቀደም ከዓ ምስ ነዊትን ኣርዑትን መጽመዲ እንጥቀመሉ እዩ ኣፍታ ማእኸላ ከምታ ዓንቶ ዝሓበርኩም ኣብናይ ክልቲኡ ኣብነዊትን ኣበርዑትን ኣብናይ ነዊት ጫፍን ኣብናይ ኣርዑት ማእኸልን ብንእሽተይ ንዳል ወይ ከዓ ንእሽተይ ሕርሓር ወይ ከዓ እራብ ጽርበ ቢልና ኣትወቢልና ከም መትሓዝ እንጥቀመሉ እታኡ እንጥቀመላ ከዓ ንእሽተይ ዕንጨይቲ ቆሪጽና ሳንቀ ኢልና ንጽውዓ ሳንቀኻ እንትሞሊቓ ነዊትካ ሞሊቑ ይቀረለ ማለት እዩ ክንቅጽል ኢና ናብ ቁጽሪ 9 ቁጽሪ 9 ከዓ ምራን ቆራቁሮ ትበሃል ምስ ቆራቁሮ ኣተሓይዛን ክልቲአን ጫፍ ተተሓዘልና ውዕር እቲና ምስ ጸመድና ኣብ ጫፍ ማእሰሪት ምራን ቆራቁሮ ትበሃል ወይ ካብ ጫፍ ካብ ባዕላ ወይ ከዓ ካብታ ሓንቲ ቆራቁሮ ካብ ላዕሊ ኣሲርና ውሪድና ንጥቀመላ ንኺድ ናብ ቁጽሪ 10 ቁጽሪ 10 ክንርኢ ከለና ከዓ እዚኣ ምራን ከርፈዝ እያ ምራን ከርፈዝ ካብ ከርፈዝ ቀጺላ ታንእሽተይ ማእኸል ዘላ ቁጽሪ የተገበረታን ጓል ከርፈዝ ትበሃል ጓል ከርፈዝ ምስ ምራን ከርፈዝ ተተሓዘልና ማለት እዩ ካብ ነዊት ናብ ምራን ከርፈዝ ዝመጽእ እዩ ምራን ከርፈዝና ነቲ ድጉርን ማሕረሻን ንኸይ ባታተን ጠርኒፋ ትሕዘልና ብልዓል ተኣስረልና ምራን ከርፈዝ ትበሃል ነዊት ከዓ ኣብዛ ናይ ምራን ከርፈዝ ንእሽተይ ሕርሓር ዓይነት ሸተት ከይብል ወይ ላዕል ወይ ታሕት ንጥቀመላ ማለት እዩ ቀጺልና ክንርኢ ከለና ቁጽሪ 11 ቅትርቲ ትበሃል ቅትርቲ ከዓ ካብ ነዊትን ናብ ድጉርን ክልቲኡ ትሕዘልና እያ ማለት እዩ ክልቲኡ ትሕዘልና ቅትርቲ ትበሃል ቁጽሪ 12 ናይ ዕርፊ ኮይኑ ከም ውሻል ንጥቀመሉ ላዕፊ ንብሎ ወይ ከዓ ውሻል ኢልና ንጽውዕ ኢና ብኻሊእ ኣባሃላ እዩ እዚ እንድሕር ደኣ ማሕረሻና ሰፊሉን መሳርዕና ምስ ጸመድና ኣብ ናይ ዕርፊ ምልጥላጥን ምትራርን ወይ ከዓ ናይ ነዊት ኣናዳድላ ከጋጥመና ይኽእል እዩ ንስፍልን ንትርን ንጥቀመላ እታ ብድሕሪት ዘላ ንእሽተይ ቁጽሪ 12 ስለዚ ናይ መሳርሒ ሓረስታይ ብጠቕላላ እዚ ይመስል በቢ ከባቢኹም ግን ዝተፈላለየ ሽም ክትጥቀምሉ ትኽእሉ ኢኹም ቁጽሪ 13 ከዓ ዝረስዕኽዋ ሰኣነ ርዑት እያ ትበሃል ሰኣነ ርዑት ንጥቀመላ ንብዕራይ ኣብ ማእገሩ ንጥቀመላ ማለት እዩ ማእገሩ ምእንቲ ኸየጉድእ ዝኾነ ንኸይጉዳእ ቁስሊ ኸይፈጥር ሰኣነ ርዑት ተጠቒምና ኢና ንጸምዶ ማለት እዩ ስለዚ በቢ ዘለኹሞ ሰላምን ራህዋን ይምነየልኩም እዚኣ ናይ ሓረስታይና መሳርዕ ተባሂላ ትጽዋዕ ኢለኩም ኣለኹ ሽማ ውነይ ንዘይትፈልጥዋ ዝነበርኩምን ንኽትፈልጥዋን ሕድሕድ ሽማት ውነይ ብዝርዝር ኣቐሚጠልኩም ኣለኹ በብኸባቢና ግን ክፈላለይ ይኽእል እዩ ንሕና ኣብ ሰሜን ምዕራብ ትግራይ እንጥቀመሉ ግን እዚ ኣሽማት እዚ እዩ ናትኩም ከዓ በብኸባቢኹም ኣብ ኮመንት ከተቐምጡ ትኽእሉ ኢኹም ስለዚ በዚ ኣጋጣሚ ከዓ ናዚ እናተይ ዩቲዩብ ቻነል ላይክ ሸር ሳብስክራይብ እንዳገበርኩም ንኽትተባብዑኒ ብትሕትና ይሓትት ሰላም ንኹሉ ህዝብና